ڪهڙا لفظ شروع ڪيان، ڪٿان شروع ڪيان، معنيٰ مون کي سمجهه ۾ ڳالهه معنيٰ هن مهل گهٽ ٿي اچي. دادا ڳالهه ٻڌ يار هڪ ڇوري وئي آ وڻي ڇا ٿو چئين يونيورسٽي مان اچانس يا کڻي. اي رنون سمجهه نه ٿيون تباهه ٿينديون. پکي رنگ جو آ ڀورو مٿان قد ٿس پورو اک آ بادامي ڏاڙهي شي آ حرامي منهنجي دل وئي آ اڙي جيڪو ڪندو گهڻي گهڻي. هيئن قد اٿس وڏي گوئي اٿس گوئي ۽ گوئيارا هيئن ڏنڊا وجهندوسانس. چهري ڪي رنگت بدل رهي هي تيري صحبت ۾. ههڙي هتي گاڏي مانجهان ڪير چڪر لاء به ڪونه ڏيندو مونکي ته سچي جي ملي آ. سڀ ڪو آهي ڏک ۾ ڪير به ڪنهن جو ناهي هاڻي خبر پئي آ. ادا جيستائين مائي کي مونکي نٿي ملي مان ڪهڙي گاڏي تي ويٺو آهيان. خالي دڪان دڪاندار ڪو کا جائي گي ڀري دڪان گراهڪ ڪو کا جائي گي. ڪيئن ٿينداسين ڌار ٻئي سوچيو ئي ڪو نه هيو. تباهه ٿيندين عمران خان تباهه ٿيندين. ادا ڪهڙو ڪم پيو ڪرين؟ ادا ڀروت پيو ڪيان. سٺو ڪم ٿو ڪرين هاڻ ترقي ڪندي. هڪڙي انسان کان تڪڙ ۾ غلطي ٿي ويندي آ. تحفو آ نه تحفي جي ڪا به قيمت نه هوندي آ. ڏاڍو ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون ڏاڍو ٿا پيئون پيئون. چوندا آهن هي اسان جي قوم چري قوم اٿو. اهو سهڻو منهنجي دل جي پسند آ. هي تبديلي جيڪا تو آندي آ تنهن اسان کي رلائي ڇڏيو آ. جاتي محبت سچي هوندي آ انسان ذليل به اتي ئي ٿيندو آ. جنهن انسان کي بک هوندي اهو ڪٿان ڳالهائي سگهندو. او صدقو. غريب هونداسين روزي نه ٿيندي ڍوڍا وڃي کائينداسين. ايڏو ڪاوڙ مان ڇو نهارين ٿو ڇو ڌارين وانگي ڌڪارين ٿو توکي ڀر ۾ ويهڻ جي پسند ناهي توڏي وري ڪڏهن ڪونه ايندس. سياست کي ماڻهو انتقام جي طرف جيڪي وٺي ٿا وڃن نه اهي ماڻهو غلط آهن. دل کسائي لٽني پيائي او دل کسائي لٽني پيائي. مان هنن غريبن جا سور پوري دنيا کي ٻڌايان ٿو.